أمي سبورتيف، فامي سبورتيف، ندم الأيام، بعد سمعون، أقلع عليا أبيك أمين تنينة، عندي تياس، لا سيكسيون، لا تاسيون، دي كانت كيفشان بني ديكسر، كلب كلي بلان فاينالي، لا سيكسيون، لا تاسيون، كلي با، لا با بلمو، تخال غران شوز بيسكرية، دونك يقرا واحد هشام، سيدينا على سمعي في الغابور، أسكيزا بيس راس أن بو روتار، سيدينا بليزون دي باليش ملوك الشينيا. قاسم قاس السلام عليكم ولك عدد حسيس بكير سي مسيو اسماعيل هشام 27 جو ماستر دو مصطف سبيسياليتي اون تام ديليت سبيسياليتي اون ناتاسيو اكس فوالا دونك اون شيلون دو شيل دي تي اس لا سيكسيون ناتاسيو كراك كي نوفل بون كاريي يعني نمشي نمشي في البداية، كيف كان في البداية بالرغم على على سكسيون جديد؟ بريزيدون سياسة كي تعلم سي مسيو نادر عمارة، ساعة من كونتاكت، ولكن لو سبور تهمشني تقديم، كل ما كونتاكت فيه، وي دونك زعما اللي بيك فهمت يعني لا كور دير رابيدمون تكون مره فكاين شنيا سيتامون فوز افي دي ديفر افوا دي موتيفاسيون بيان سو سان سارت اسخن تاع دون سي سيكسيون اي فو دابا سي انكوراجيس و سي لي جي لي كي على تيت كلوب ليا دونك شنيا يعني شي كي موتيفي باش تزيد على تيت ماشي بون اكتوال كيف راه واحد كراك لو ماج لي بيت سو كريم بون اني كعليك ولي حال خدمة هذاك القصر صافي 14 ورا كيخدم هذايا كلا بيسين القصر تما شوية اونسيان قدو معنايا ومن بعد على كل حال حبسا قلت لهم اللي واعمل وانا خدمة يكتب ربي وحي وحي الشيخ نادر كلو باكرك ان شاء الله سالمين عالي ان شاء الله نروح بعيد كلاسيك سي ناطاسيون بوركوا با En plus, au niveau si on dit comme il avait des pieds, ça veut dire qu'il n'y a pas beaucoup de piscine. D'ailleurs, ça y est, l'avantage c'est que ça a une piscine qui commande. Exactement. Qui commande pour la Exactement. Ce matin, les régions par exemple, les régions qui est à côté, parce que le budget est complet, on a trois piscines. Ça y est, il y a un peu, ça y est, il y a un peu, ça y تما شو نافونتاج صحاب القصر اون جينيرال واحد دي ريجيون ا كوتي لي فانا دي دي بيس دي بارتيسيبي سبوري مرحبا به عقل هذا لي بور توجور اوفر بور تو الموند و كي تعلمي كي تعلمو كي عادي تماصيل تما صافي دو موا كامل تماصيل زون بيرام اكسيتيرا الوغ موني بغانا دي اسل لي انسكري بيسنايل ليست D'accord, je vois que les plus jeunes réponses sont ouvertes pour tout le monde. Bah, c'est vrai, parce que c'est ce que j'ai justement. Voilà, exactement. Bon, en tant que club, on peut faire référence par terre 5 ans, 6 ans, tu marches chez Franzé, parce que c'est un club, tu marches de maman qui t'aide. Tu auras avec les Had, on est là, c'est un mess. Le trouver mes dinan. بليغاتوار اللي خدم لا ناتاسيون قال ساعة بوكو مالاد لاي كو سو سوا ساعة عندي مالاد ايكل دونسون ناك وينا ما هاي حيت تما هو اللي خدم اديرون تشوري كنا كان تيني تلوب من هذا عني مرحبا عني زعما نخدم ماشي مشكل نيت بريفيرونس واش ولي مزيان من بارتير 5 من 6 من 7 اون مي يبقى ان كاس سبيسيال كنت نتشريفيزي على ذا مرحبا بيه عني زعما نخدم عقل على Par rapport à là, est-ce que vous ne trouvez pas de difficulté pour, faire, passer les messages et les idées par rapport à la pratique de la natation? Bon, à la pour les débutants, c'est difficile de jouer. D'abord, surtout, par exemple, des Roms à Gansol, ça a servi par exemple à 14-8 comment c'est que la piscine, c'est ma hadout sajdik. Mais jouer, jouer, ouais, il y a un كلش صبا رجل ان شاء الله اوبجيكتيف شنو اوبجيكتيف بيرسونال عندك سيكسيون
ماذا بينا ان شاء الله تما نخدم ونروح على بعيد وكوبا نشوف على الشامبيون وكوبا نروح على الناسيونال وكوبا ان شاء الله نولي زابلاب نروح لليكيب ناسيونال فوالا يمكن نسيي توجور نروح على بعيد يعني زعما عقل هذايا وكذلك كريد 22 Il y a beaucoup d'activités, c'est la deuxième apparemment section après une aérobique du Kenya. Donc je m'ai donné de l'activité, le club est ici aussi quelque part. Donc c'est un mouvement de commun. C'est un futsal, beaucoup plus organisé, des tournois, etc. que les fêtes nationales. C'est un aérobique, avec les talibans, beaucoup plus mis aux femmes, les femmes. Et c'est la troisième section, c'est la natation, c'est quelque chose d'affaire qui est actuellement. Inch'Allah, pourquoi pas d'autres sections, Inch'Allah. Justement, on a remarqué que le nom de Kerak, c'est un peu même au niveau national, avec le Hal, mais c'est le Donc, c'est un peu de natation d'Algérie, c'est un peu de natation d'Algérie, on parle de la section qui est nouvellement Kerak. Exactement, qui est là. تما قلع على كل حد جديد انا كي دورين كيما صير ميمكن لوبجيكتيف هنا على كل حد ان شاء الله غنخدم عليه بعيد تما على كل حد الخدمايا تاس شويه شويه دو زون تروا زون ان شاء الله كاترو اتمنى الخدمه الله ان شاء الله وبوكو ما راح عليه بعيد الله نصيب الله اكيد درنا عز كبير ان شاء الله نلحق لوبجيكتيف اللي بغا نحقق نسير Est-ce que vous n'avez pas l'esprit de concurrence? Parce que l'Arabie, il y a beaucoup de clubs d'ailleurs dans la nation chinoise. Quelqu'un qui a au niveau du club, qu'est-ce que ça amène à l'esprit de concurrence? Puis il y a tous les deux qui ont fait des mines. Bien sûr, pour votre information, Gate Company, c'est un plus 16 clubs. Ça a paru là 4 clubs. Nous pouvons, ça a des secteurs, ça fait 5 à 6 clubs. Et Gate, c'est un 8 clubs. Avec Oulihad, la concurrence de là. لا شو السيدي اللي وعد الخدمة إن شاء الله يمكن يا نخدم في زيلوان دين سعر بدي نتمنى إن شاء الله وين يخدم من رجل طبيب كل شيء الخدمة السيري لا لا تصور يبقى لي سبور يسوى حقا بو مش يسوى حقا لك ولا حالي نسكي مازالي سيليو يا ترى وكريون لا سيكسيون اكسبتون البروجي لا سيكسيون تصور زمرم يعني زمرم يعني زمرم يعني زمرم يعني زمرم يعني زمرم Bon, à qui il n'y a pas de monde qui t'en fasse directeur, c'est ma naïve qui a été par la piscine par rapport par exemple par Wilaya, à Zak Stif, c'est un 16 piscine par rapport à une guinée, la naïve, mais une guinée, c'est un soin, c'est un meur, Inch'Allah, une semaine, d'un autre, tout à piscine à cap, parce qu'il y a une liste d'acte, un zimmer, un zimmer, un zimmer, un tout à carré, un etc. Voilà. ماذا عمر إلى في أقل مؤسسة من أجل السيرة السيئة؟ أسنين أسكيسة مدير خروج أنيفرسير كل عام إن شاء الله كدير بخير ونعبو يا سنة إن شاء الله أش من الخير الواحد يناير؟ أزوح اللي كان يغلدي يناير مي نكسينا ولا أقلع تجور وحي دفتني يناير Donc, une question de Gaz, quel est le message qui transmet à l'ensemble du chien ou les jeunes ailleurs pour la partie sportive C'est le chien qui est au niveau du Kerak, même ailleurs. Franchement, bon, qui a transmis un message ou non Le sérieux, le sérieux, le sérieux. On y est de notre allié. Le canard, on est le sérieux, Inch'Allah, on est le naqshi chadi l'ha. Parce que tout ce qui est le sport, السيري المويه المويه على كل حال واحد المويه الماتيريال بيداغوجيك نسيت سويت ان شاء الله حاجبان هذيك الساعه شاهدين ديني بون كوراج ان شاء الله لا سيكسيون تروح لي بعيد ان شاء الله جونيا يبون اسيميلي سكيش نتقارب وديني ديني هذيك الساعه كون نزافوا لا كور دي لونتيتي هي غادي نفوت ان شاء الله صحة فيكم صحة كل وداع الله طول ان شاء الله ساعة صحة صحة